نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا سلام تخاتلتي نبات ميديا كما يكنيهم كما يعلهم أبا زلهم سلام تعنا نعهم يكون نابلنا لما عالتون كم تلموت استفلالي تحسد زلهم مدبات كلنا شير لايك سبسكرايب نقبرنا لما نزي يوتيوب channel أبا معباي كل ذكالنا هنقبر دقيبنا نصوع حرين بار صباح سنبت شامبيون كددم بشكلتها ناي إيرترا أبا كتما أسمران كالوت كتماتات ناي إيرترا ككاريو نزل زملكت حزر زبالة حبريت علىنا أنا بهم كنا بلينا. أب سلسلة زواتات يخكاين ناي جونيور دك تواتيو أب زوات سواخة مغرن ناي دك انستيو ناي بتغلالن ناي جونيور اللي تندر توين سرخ أب مولن ساتنكا أب زوادو كتما دك مغرخ كايديو ناي توم أب بيتن تتأسران سلسلة دك تواتيو دما أب كتما سمرخ كايديو سلازي بهم زمدة بحزنيا لنا نايلو معمت كل جزء حدا ودر أب حدا غتما تراي كايدني أب حدا غتما مكيادو تراي هون زوز دو جزيون كاللي لا يكونن نظم ببع عينتهم دلو درجات وي كاتيجوري أب كتما سمارة كاتيجوري مكاب ساعة حمش تناين جو ساعة حمش تناين مشتي قاتوال سوزي تبيديو أصل شاوي كلا يتصلوا خلوا الله تبشكلتها كل زواتها تزرقحوا كل زواتها تعذبوا خينو نتزلو ناي بشكلتها درجة خفلت صلواق حدر تعذب تغركب صعب تغرك تقول دما أبتو زوباتات كزرقح الله أبزوب عن سباد الله سب جدنا يهون نابس مرامج يخري أبتو زوبو خيدوها سب كري لكم زلوخا أتقبر لك زوبادو اجتماع سال من جدول أبتو خباب زلوخا أزبها نتود درك زوب الله صلواق جبريو كلهم كاتم نايت خبابها نتسرح ناي بحكي كمزي زعب زعمسله عبي وددر شامبيون كددم بشكلتا ناي إيرترا أب زتفلالي كتماتات ناي إيرترا وينما زوباتات ناي إيرترا مقاقيلكا مكيادو بتعمي أبتم نوسات ولدو وينما أب من سيات عبي صلواي زحدر إيرترا بزيادة تفلتلو عودة سبورت نحرالو بقداماي درجة السرع كددم بشكلتاي كاونا وبهاراي درجة السرع دما وددر ناي أتلتيكس إماراتي سلازي ازي تجميرو زلو مدب نغصالي اب كالو زواتاتن كتماتاتن إيرتراون بخمس ملكع انت دا كيدو بوزحات من اسيات كفوريو يغوليوم إيرترا دما حانتي كابتن اب عالم بلوصات توادادرتي زلوا خوينا قصالنتا كترغاغصيا ازي سراح ازي دما نغصالون كدفالون كسرحالون زلو غدايو بحالتينا مالتي ناب زغصل مدب مسنا حلف تخاتلتي نبات ميديا ابز حلف وانات زجمره مسرح صمدو عبي وصيت هبو بزح حزب دما يسعبو مهلاو كلنا نكتاتول لنا بوقع دما دكتور دبرزين ابو منبر حوحات مالتي وقعوي زغونه ملختي ام حلالي فلو نابو خبلكم وحاد أبزوان أمون يتران غراي ترزلو نايل كم تطرحون قدسلن تمساسال ركبات مسكالو غراو سلطات قرط هاي وقت السمن الله يزبل سعري كم يغفر نراغل نمرو بمخانو دبنا وحاد أبزوان أمون يتران غراي ترزلو نايل كم تطرحون قدسلن تمساسال ركبات مسكالو غراو سلطات قرط هاي وقت السمن الله يزبل سعري كم يغفر نراغل نمرو سلازي كمزي نسمعو زلنايو بوغن تግራይውን عبي دقاف رغيبلو ازي حزبي مس حزبي جميرو زلو مسرح صمدو مالتي سلازي تو زبليلن حزبن ترا حبيرو حزبي كينات عين دلنينا سلامينا ندلي يلون حردا بحاده زميرو حاده كوينو ترا تبغيسو زخونه يكون زعقته حيلي زخونه يكون فلالي زقل حيلي ايكولني ገለገለ ፖለቲከኛታት ኢና ወይ ድማ ብዛዕባ ህዝቢ ትግራይ ኣፍልጠለና ብኸመይ ከም ዝኸይድ ወይ ከዓ እንታይ መጻዩ ንፈልጠሉ ኢና ዝብሉ ሓደ ክልተ በሃማት ወይ ድማ ናይ ኣብይ ኣሕመድ ተላኣኽቲ ናይ ብልፅግና ኮይኖም ኣብዚ ማሕበራዊ ሚድያ ክዛረቡ ክትሰምዖም ከለካ ብጣዕሚ እዮም ዘደንግፁኻ ገለ ካብኦም ድማ ነዚ እስከ ንስማዓዮ እንታይ ድዩ ነዚ ናይ ፅምዶ መስርሕ ዝቃወሞ ዘሎ فتنا صلانا ابي ኢትዮጵያ ነዘለና ابي ኢትዮጵያ እስካዕ ዘለኻ ፍትሕ የለና ይምስ ኢትዮጵያ መጀመሪያ كي تفاتحها حدار كتجبر مدلايجن
بيعلقنا سدنات يسرون هذا كيف إنا نبذلنا مرات كوي فتحوا كيف تصنع زي ودأنا يوت وعلز أسرنا يوناي حدار وعلنا وعل بريترياز بهال أكو كنا بيتي أخذ أمدنا أنتي كونس طرنت تطو كبلنا وعلي حدار زأتنا يو وعلناي كابزي أوز أزلا صمدلكا قبل على حدار كفص ميلكا أنت نمجارجن international ونزخ سركاي سلازي كم بعد زيهم دعم صلوا سبعة دما أتي أبز حلفة استزرق حبيديات هزبي إرتران هزبي تجرين عبدوبات زنبرة صنبلات ويدما متخابات بو زي تحقوسه بو زي تدسته زخانة يكون تجراوي زخانة يكون إرتراوي يلن جل من كنياتات بناهنا وجن تداري خيوم جل عصبات بجنزب بخوف دم مستعصبو قومون كم زيهم دعم صلوا سبعة جن زي مسرح صندزي بتعميو مع أنت أخذهم يحريرو كاري صوم زلوا مغنياتو عيدلي ونيو نازي كدقفوي زقبا كسحاب زلوا وسقومتي يلي كزاربولو زقبا جن ربحاتها سلا زلوهم زغفلوا نجار سلا زلوهم نازي خمسة دعم سلا سناي تجبارات جن أيقبلوا ونيو نخيت نسمع أيوه علم يتقبلنا نكون مس علم نختبأ استدليا هجي ما مالت أمريكا انتهى بلتها يقد سن زول كادر رخيبة وقدامه كاو موصاف نبرين قله نسن زيدو لي او ነገር بمغبار حزبنا عين طفن عين حققن نسن زيدو لي او ነገር بمغبار خا حزبنا نصانتو عين خلن تايدا انا هنغون زغبانا اكل سورح زغبانا دبلوماسي صح سلازي بحافشو أمترشتا حترا بينا أنت دارينايو كمزي أمترشتا تزاربو مالتي بزي فقط ناي معرباويان بزي فقط ناي أمريكا زخون يكون مسي إرترا يكون مسكال أوت هاجرات زمدنا هنجبر ويدما حزب مس حزبي كنراقب صدق أيقونن مغنياتو حضرنا أيبتنان بوقعي وقعو فتح أيتنان النابلي بحضر مسيل الزاربو لزرو سلازي كم زيهم زعما صلوا سباتهم نهزب تقرأي ناب زي وصو عزقتي ويدما زي وصو دالهامة تأتيهم مزلو أبي أحمد ون ملسي يقول له نزي أبي تقرأي كخيز أني سلاماو سلفي حمشاي كرمتي حجو نابتين دا أين نبريننا ناب مربتنا ويدما ناب مريتنا ملوصنا يلو سلف زوات هزوي ملسي يقوم هلو انتايلو من اللغة حبيرنا نسمعيه ታቸው መመለስ አለባቸው እንግዲህ የተስማማነው ስምምነት በተደጋጋሚ ገልጫዋለሁ አሁን ባጭሩ ግን ኮሚቴ ተቋቁሞ አቶ ጌታቸው ያለበት አቶ አረጋ የአማራ ክልል ፕሬዝዳንት ያለበት ከፌደራልም ኃላፊዎች ያሉበት ሰሞኑንም ይወያያሉ የኛ ፍላጎት መጀመሪያ የተፈናቀሉ ሰዎች በሙሉ 100% ቤታቸው እንዲመለሱ 100% ይሄ በተደጋጋሚ ብለናል አሁንም በማንኛውም ሰዓት ቤቴ ሁመራ ያለው መለሳለው ካሉ ነገ እኛ ለመመለስ ዝግጁ ነን ለመከላከያ የተሰጠው ስራ ይሄ ነው በአካባቢው የትግራይ የአማራ የሚባል ጸጥታ ኃይል እንዳይኖር መከላከያ ይኖር ሰዎች ይታወቃሉ የማን ቤት እንደሆነ ይታወቃል የማን እርሻ እንደሆነ ይታወቃል ችግር የለው ስለዚህ ከምዘነ ሰምዓው ዘለና ማለት እዩ ንትግራይ ወኪል ሕጅውን እቲ ክሒድዎም ዝሃደመ ግዚያዊ ምሕዳር ዝነበረ ጌታቸው ብኸብዱ ተዓሲቡ ዝሰርሕ ዘሎ መስ ናይ ክልል ኣምሓራ ንህዝቢ ትግራይ ወኪሉ ክዘራረብ ኮሚቴ ወፂሎ ይብለና ኣሎ ከምኡውን ኣብ ሑመራ ይኹን ኣብ ካልእ ተታሒዙ ዘሎ መሬት ናይ ትግራይ ዝኾነ ይኹን ናይ ሰራዊት ትግራይ ወይ ድማ ናይ ሰራዊት ኣምሓራ ኣብኡ ክፀንሕ የብሉን ናይ ምክልኻል ሰራዊት ኣብኡ ከፍ ክብል ኣለዎ ኢሉ ይዛረብ ዘሎ እርስ በርሱ እኮ ይተዋወቃል ሰው ቤቱ ይመለስ ቤት ከተመለሰ በኋላስ ራሱ ህዝቡ ያስተዳድረኛል የሚለውን ሰው ከራሱ ልጆች ይምረጥ ስለዚህ እቲ ህዝቢ ተፈናቂሉ ዘሎ ወይ ድማ እቲ ኣብ ኬንዳ ኣይንኽርምን ኢና ዝብል ዘሎ ህዝቢ ተመሊሱ ናብኡ ኸይዱ ንዕኡ ወይ ከዓ ንዓይ ውክለኒ የመሓድረኒ ዝብሎ ሓላፊ ወይ ድማ ሰብ ክመርፅ ክኽእል ኣለዎ ይብል ዘሎ በራሱ ልጆች እያደረ ከተረጋጋን ልብ ከገዛን በኋላ ዓለም እያየ ህዝቡ ራሱ ሪፍረንደም አድርጎ እኔ ትግራይ ነኝ እኔ አማራ ነኝ ይበል
ስለዚህ እቲ ህዝቢ ከም ዘለዎ ማለት እዩ እቲ መሬት ናብ ተጋሩ ከይተመለሰ ወይ ድማ ናብ ትግራይ ከይተመለሰ ህዝቢ ናብቲ ዝመፀሉ ወይ ድማ ካብቲ ዝተፈናቀለሉ ቦታ ናብኡ ከይዱ ክምለስ ኣለዎ ኣብኡ ምስ ተመለሰ ድማ ወግዓዊ ዝኾነ ዓለም ዝፈልጦ መንገዲ ሬፈረንደም ክገብር ኣለዎ ብሬፈረንደም እዩ መሬት ካዲኡ ኣይ መሬትካን ዝውሰን እምበር መሬትኩም ኣይኮነን ስለዚ ብወግዒ ንትግራይ ኣፍሊጥዎም ኣሎ ማለት እዩ መሬትኩም ኣይኮነን ትወንንዎ መሬት የብልኩምን ስለዚ እዚ መሬት እዚ መንግስቲ ከኣትወልዎ ሰራዊት ናይ ምክልኻል ድማ ኣብኡ ክኸውን ኣለዎ ብሬፈረንደም ጥራይ ዝውሰን ኢሉ ወግዓዊ መልሲ ይብኩም ኣሎ ኣይትቆምፅን ይኹን ግን ከምዚኦም ንሰምዖም ዘለና ኣብ ዝሓለፈት ቪድዮ ክንሰምዓ ፀናሕና ማለት እዩ ገና ፍትሕ ኣይፈፀምናን ዝብል ዘሎ ካብዚ ዝዓቢ ፍትሕ የለን ብሓፈሽኡ ተጋሩ ነዚ ሰሚዕኩም ንኣብይ ክትቆፅዎ ጥራይ ዘለኩም እቶም መስርሕ ፅምዶ ኣይንቕበልን ኢና ህዝቢ ትግራይ ሕጂ እውን ክዕፆ ኣለዎ ትብሉ ዘለኹም ከዓ ረብሓኩም ከይጎድለኩም ስለዝኾነ ነዚ ትገብርዎ ዘለኹም ኣብ ዝተፈላለየ ማሕበራዊ ሚድያታት መፂኹም ደገፍ ናይ ብልፅግና ኮንኩም ኣንፃር ህዝቦም ትሰርሑ ዘለኹም ከዳዓት ወይ ድማ ብከብድኩም ትሓድሩ ዘለኹም ዕሱባት ዓገብ ክትብልዎም ይግባእ ተጋሩ ማለት እዩ ሕራይ እምበር ናብ ዝቕፅል መደብ ክንሓልፍ ተኸታተልቲ ነባት ሜድያ እዚ ፊልድ ማርሻል ናይ ሰራዊት ኢትዮጵያ ባህላይ ኣብዚኣ ዘሎ ሰብ ከዓ ንስማዓዮ እስከ እንታይ ዝብለና ዘሎ መጀመርያ ንስማዓዮ ብዛዕባ ናይ ባሕሪ በራይል ተቋቋም ነው ባህሩ በጣም ቅርባችን ስለሆነ በቀጥታ የደህንነት ስጋትና የሉዓላዊነት ችግር ስለሚያመጣ እዛ ርቀን ወደብ ሸቀጥ ነው ብለን በ60 ኪሎ ሜትር ቁጭታን አደጋ ይመጣል ስለዚህ እዚህ ጃልሜዳ አካባቢ የባህር ኃይል ጠቅላይ መምሪያ የሚባል ሄድኳርተር ይሰራ ኦሬዲ አሁን ይያለ ከም ሰምዓ ፀናሕና እዩ ንሕናስ ካብ ባሕሪ ብውሕድ 60 ኪሎ ሜትር ዘይከውን ርሒቕና ናይ ፀጥታ ስግኣት ወይ ድማ ንህላውነትና ሓደጋ ስለ ዝስማዓና ብኸምኡ ኢና ሓይሊ ባሕሪ ንሃንፅ ዘለና ብኸምኡ ኢና ምዞም ናይ ኣሜሪካ ሓይሊ ባሕሪ ንዘራረብ ዘለና እናበለይ ብዝሓለፈ ግዜ ክዛረብ ሰሚዕናዮ መንግስቲ ሃይለማርያም ግን ነዚኦም ፅቡቅ ገይሩ ፈሊጥዎም ነይሩ እስከ ነዛ ቪድዮ እዚኣ እስከ ንስማዓያ ምክንያቱ ሙሩኽ እንድዩ ሙሩኽ ንመጀመርያ ግዜ ኣብ ዓለም ናብ ፊልድ ማርሻል ወይ ድማ ኣዛዚ ሰራዊት ኮይኑ ኣብ ዝለዓለ ደረጃ ወይ ድማ ኣብ ዝለዓለ ፅፍሒ ክበፅሕ ኣብ ዓለም ተራእዩን ተሰሚዑን ኣይፈልጥን እዩ ብዝኾነ መንግስቲ ሃይለማርያም እንታይ ኢልዎም ነይሩ ነዞም ጀነራላት ናይ ኢትዮጵያ አርሚ ነው በአፍሪካ ውስጥ የገነባ ነው ጓዶች ከፍተኛ አርሚ ስንት ሺህ ጀነራል ነው ያወጣ ነው መሳሪያውን አስረከቡ ተሸነፉና ፊታቸው ወደ ሚስቶቻቸው አዞሩ ከዚህ በኋላ እንደገና ወደኔ ይሄ ነው የሆነው አይደለም ሓቂ ንስማዓዮ ከፍተኛ አርሚ ነው በአፍሪካ ውስጥ የገነባ ነው ኣዝዩ ሓያል ዝኾነ ሰራዊት ኢና በአፍሪካ ሃኒፅና ነርና ከፍተኛ አርሚ ስንት ሺህ ጀነራል ነው ያወጣ ነው ኣዝዮም ብብዙሓት ኣሽሓት ዝቁፀሩ ጀነራላት ኢና እውን ሃኒፅና ወይ ድማ ፈጢርና ነርና መሳሪያውን አስረከቡ ተሸነፉና ፊታቸው ወደ ሚስቶቻቸው አዞሩ ከዚህ በኋላ እንደገና ወደኔ ንሳቶም ግን ዕጥቆም ኣራጊፎም ነፀላይ ኣረኪቦም ገጾም ናብ ኣንስቶም ገይሮም ክሒዶምን ሃዲሞም ክሒዶምን ጥራይ ዝተቐፈቱ ብሉ እውን ኣንፈቶም ናባይ ጠምዚዞም ወይ ድማ ናባይ ገይሮም ንዓይ ክቃለሱ እዚ ግን ኣይከውንን እዩ ኢልዎም ነይሩ መንግስቲ ሃይለማርያም ስለዚ በዓል እዚኦም ሕጂ ጀነራል በፂሖም ዘለው ቅድሚ ሕጂ ተማሪኾም ዝነበሩ ሕጂ ጀነራል ኣዘዝቲ ሰራዊት ኮይኖም ክፍክሩ ክሰምዖም ከለካ ብጣዕሚ ንዘይፈልጦም ከፍርሑ ይኽእሉ ይኾኑ ወይ ድማ ከሰንብዱ ይኽእሉ ይኾኑ ንዝፈልጦም ሰራዊት ንዝፈልጦም ህዝቢ ንዝፈልጦም ሃገር ግን ትርጉም ዘለዎም ኣይኮኑን ማለት እዩ ናብ ዝቕፅል መደብ ምስ እናሓልፍ ድማ ተኸታተልቲ ነባት ሚድያ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ብዙሓት ደቂ ኣንስትዮ ሂወት መንእሰያት ብፍላይ ድማ ካብኡ ናብኡ እነዘን ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ሕማቅ እናተዛረባ ወይ ድማ ሕማቅ እናመኸራ
ብዙሕ ናብራ ወይ ድማ ብዙሕ ሓዳር ዝዘርጋ ዘለዋ መጻኢ ደቂ ኣንስትዮ እውን ህይወተን ዘሪገን ህይወት መጻኢ ደቂ ኣንስትዮ ዝዘርጋ ዘለዋ ኣሕዋት እስከ ሓንቲ ሕፅር ዝበለ ቪድዮ ንስማዕ ዓገብ ድማ ክንብለን ማለት እዩ ገንዘቡ ንኤውሮጳ ንኽኣትል ይጥቀመሉ ዘለኹ ኢልክን ሕሳባ ማለት እዩ ብድሕሪ እንድሕር ፍቅሪ ዘይብልክን ኮይኑ ንሰብዚ ድሌትክን ንኤውሮጳ ንምእታው ፋይናንሻሊ ክሕግዘክን እንድሕር ትደልያ ኣለኹም ከይንክን ሜክ ሹር ካብዚ ሰብዚ ክትጠንሳ ከም ዘይብልክን ማለት እዩ ኤውሮጳ መፂኻን ከኣኒ ኣብቲ ዝኣተኽኖ ዓዲ ህደማ ኬዳ ናብ ፋሚሊ ክንድዩ ናብ ገለመታት ከይድክን እዚኦም ሰባት እዚኦም ኣድቫንቴጅ ክወስድልክን ከም ዘይብሎም እዛ ጓል እዚኣ ሓደገኛ ጓል መጀመሪያ ንሓውኹ ግበረሉ ይንብል ኔና ንሕና ከምቲ ናትኪ ደንቆረት ተሓሳስባ ይብልና እንታይ ትብል ዘላቶም ዘይተረዳእኩም እቶም ካብዚ ኤውሮጳ ናብ ኣፍሪቃ ተመሪዕኹም ተምፅወን ነተን ደቂ ኣንስትዮ ንዓይንያ ትመኽረን ዘላ እንታይ ኢልያ ትመኽረን ዘላ ኣብኡ ከለኽን ከይትወልዳ ወሊድክን ከይትመፅኣ መርፍእ ትወጋ እቲ ናይ ጥንሲ መከላኸሊ ማለት እዩ ብድሕሪ ብዚ ኤውሮጳ ምስ መፃኽን ሕሰባ እንተዘይትፈትዎ ኾንክን ጠቕላላ ከይትወልዳ ብድሕሪ ብቲ ዓዲ ዝኣተኹንኦ ማለት እዩ ኣብኡ ሃዲምክን ኪዳ ናብ ፋሚሊ ክንዲኽን ናብ ካልእ ትፍላላ بخمسة دم زنوبع خندي حواتنا له سقط تحاني قوم زموت له على حونا بسرعة كوينو كوا سوسا شحكو في الزوتوا أبز عدم سمسد الهمات تحاني أزمة سبالو كندي حواتنا زم زنوبع له نحوا هذا خندي ستيجكنو لها كمزيان ود خمزيان إذا مثلا نبوزحات دك أنستيو حماء مخري إنما عدا ناي كندي بلوصات إيرتراويان أحوات هيوتا بلاشين قالي أمون كساب بموت زتفوليو بمحنقتي زتفوليو بزحات زيتنقر لهم أحواتنا له أب كبيد نقرات سوداء مالتي حجي بوقعين أبز محبراو ميديا مزيان زكوسكوساتو زلوا قد محجي بوشتي كن دايما سيات عبلاشينين حجيكن بوقعي زغونا من قد مالتي أبز محبراو ميديا بفلايد ما أب تيك توك كمزع عينت بوسكوساتو ويدما كمزع عينت حماق مخري إنا مخرا كن داي من سيات كندي فلايد ما خاونا بو دك انستيو هيوت زرغا زلوا كم بعد زعما 3 انت غنترخبا انت غترخبي نحر اذا عينات زي ما غيركي انت دا يحواتكي ناب سقاين مكران قوتكو انت دا ريغسي انتي تناتك عقبت ويدما انتي ناي مترشتا ناتكي مقصد از ولا حنتنا شيطان صراحه طراي قال كتب له اي تخلنيها نبعال زيا سمعك كالوت بلحتي دك انستيو ازين حيالات ابا حواتن كبر زلون دك انستيو تسمع كلها دما بتعمي تدعى مالتي كم زين زا مثلا بلوصات حيوانات هون الله عمري بس اكناتنا نقرس زاتو حجي نحنا انا سنفنا لنا اي ثينك كم يسبل كان ودنا بدس بلا قبر تخلي قال نسيته سب اي خاطي لا تسب اي خونه لي انا اماس انا زوركو يخونه لي دخل تمزاز معي ملكتني تحتي لكن نعوخ امن خالي حيلس ابي باورس ابي له لعلي حجي اذا اين امننا لنا انت مثلا افت زسرح دلو ويا افت زغبرو دلو نعو نستوقف اذا ديرو نبلاس كلها بايزاي استاخ زاره حسيه بتغكل يرخيبني حجي احنا اين صنفات انت ابانا زل حيل اين تمتونا تودخ ندان حيلي طبعا تردي هاني نودس نحنا دس ولا نغبرو مخرينا احنا نطمتو كنت حماقو كان سنفات يو اي ثينك انا داعي داك نسي خبي لي ريكون كوسي انا قال نسيت ندي نفعاتنا تمنفعاتنا خندلي لنا انتي ودي انتي سباي انا نسني اماس انتي بخمي يحزو خير اوكي يخيد دحان صقمي بيقول ودد سباي خا اما عندي كنت اباتكم تيلي قد افتانا تي بوتا خاتو يقول نايس كمزي كنسمع صنحنا نايزا ورجع حفتنا دما ازيو تقام زغانه معدا وي دما مخريا بتصنيحه بحقي كمزي كنسمعنا كنكتاتلن زصنحنا دحري حدا عوت ود تبعتاي حنت حيال غوان ستيتي الله مالتي حيلنا وي تبعتاي دما غوالن ستيتيا سلازي غوالن ستيتي كليا غوالن ستيتي برهانيا غوالن ستيتي
ፅባቐ ወይ ድማ ግርማ ናይ ወዲ ተባዕታያ ንደቂ ኣንስትዮ ሕማቕ ክትምዕዳ ወይ ድማ ሕማቕ ክትመኽራ ትውዕላ ዘለኽን ኣብ ዝማሕበራዊ ሚድያ ካብ ተግባርክን ተቆጢብክን ንሰናይ ነገር ወይ ድማ ንፅቡቕ ነገር ክትሰርሓ ንላብወክን እተን ከምዚአን ፅቡቕ ምኽርን ማዕዳን ዘለዎን ደቂ ኣንስትዮ ከዓ ንካልኦት ኤርትራውያን ካልኦት ደቂ ኣንስትዮ ኣሕዋትክን እውን ፅቡቕ ማዕዳን ምኽርን ኣብ መሃብ ክትነጥፋ ደጊምና ደጋጊምና ንላብወክን ሓራይ እምበር ተኸታተልቲ ነባት ሚድያ ንሎሚ ኣዳሊናዮ ዝነበርና መደባት ነዚ ዝተኸታተልኩሞ ይመስል ነይሩ ኣብ ቀፃሊ ብካልእ ፍልይ ዝበለ መደባት ክሳብ ንራኸብ ኣብ ዘለኹሞ ሰላምን ጥዕናን ንዓኹም ይኹን نبات ميديا